سودو هذا داو ضيال قضو بضا داون دون تان وحا كمدا مالي لان او كالدقاق داي يمرحلة دي اوغو ادكايت او حيسة موسى بيحي جب هدا لما قعب حداي حاقو درير اي مالمي اوغو دم بيسي اسكو ارورو سنيسي اي مبورتا قعن لباح او قول لياب لكا قاعدي اباب الكودي اي كغسو هرجيدين موسى بيحي سراكيل بدن او كتر سنقي دا مادا مامو الكسو مالي لان iyo waliba masuuliyiin ka tirsan xukuumadda Muuse Biixi oo gacanta ay ku dhigeen iyo gaadiid dagaal oo markaasi ay wateen ciidamadaasi iyo halgankii inuu guuleystay oo laga dareemayo magaalada Hargeysa iyo Burco ayaa sidoo kale to kormeeri doona guud ahaan xaaladda magaalada Lascaanood ayaan iyadana ku qaatimi doonaa qodobadeena muqaalka la isaro shirgareey oo la wadaaga asxaabtiina kale taa insha Allah ta'ala like tan waa muhiim dhalkasi yahdu ebeedno sida wada ogsoonahay ba dagaalkan ka socday 7 bilood magaalada Lascaanood ee xarunta gobolka Sool ee u dhaxeeyay shacabka gobolada SSC iyo maamulka Muuse Biixi guushiisa maanta waxaa laga dareemayaa magaalada Hargeysa iyo Burco ayaa laga dareemayaa maxaa sabab u ah in halgankaasi uu guuleystay waxaa sabab u ah maanta Soomaaliland waa ay kala dhaqaaqday maanta Soomaaliland waxaa ka soo dhaxbaxay dulmigii ay sida wada jirka ugu soo qaadeen gobolada SSC ee boqolaalka qof lagu barakiciyay ee boqolaalka qof lagu dilay ee lagu xasuuqay ee lagu afduubay ee BM-ka iyo kaaraha lala dhacay magaalada nabada oo dadkii lahaa ay maamulanahayaan dulmiga asaga maanta wuxuu ka qarxay meeshii laga soo abaabulahayay ayuu ka dhex qarxay oo waa halkee Hargeysa iyo Burco ayuu ka dhex qarxay haddii aad kibirto haddii aad waxa weeye aad kibir isbiddo inaad leedahay haddii aad waxa weeye aad dulmi samayso oo dulmi aad joogtayso inaad dulmi mar walba aad samayso haddii aad dad masaakiin ah si kibir aad ugu duushood u layso haddii waxa weeye odayaasha wax garadka aqoonyahanka aad la tashan weydo oo isku aragto inaad idigu saxan tahay waxaa imanaysa sida hadda maanta Muuse haysato kale xaaladda Muuse Biixi haysato kale ayaa adigana ku qabsanaysa dulmigii Lascaanood ugu soo duulay dulmigii lagu barakiciyay boqolaalka qof dulmigii la istusiyay inaysan cidna ka daba hadli karin dulmigii noocaas ahaa waxa uu dhalay in boqolaal dhalinyaro ah ay ku saraakiil ah oo saraakiil ciidan ah oo mustaqbal samayn lahaa ay ku waayaan oo Muuse Biixi xukuumadiisu ay ku waayaan waxa ay sababtay in kumanaan qof ay ku dhintaan waxa ay sababtay in kumanaan qof maanta isbitaalada ay dhex yaalaan waxa ay sababtay in maanta shacab badan oo xilliga gacantiisa ku jiray ay gacantiisa ka baxaan waxa ay sababtay in caruurtiisii isaga adeerka u ahaa maanta waxa weeye ay xabad kale horjeedsadeen sababta waa maxaa yeelay dulmigaas isaga ma daahayo allah wuu ku fiirsanahayay dulmiga isaga inuusan daahaynin waxaa sidoo kale kugu daliila maanta ciyaalkii shalayta ku taageersanaa ee asaga taageersanaa ee garabka u ahaa meeshii dhalinyaradu ka soo qorahayay meeshii waskarta ka soo qoranayay maanta ayaa laga abaabulay maalmihii ugu dambeysay sida wada ogsoonayd ee babeesha garxajis waxay si weyn uga horimaasanayeen dulmiga iyo tacadiyooyinka iyo cubrinta iyo afduubka Muuse Biixi iyo xukuumaddiisu ay ku hayso beelaha kala duwan ee deegaanada Soomaaliland waxa ay jabhad ku aasaaseen buurahan gacan libaax ee ku taala duleedka magaalada Hargeysa ayay ka aasaaseen halkaasi ayaa jabhad laga aasaasay saraakiil badan oo ka tirsanayd ciidamada ee loo yaqaano militariga Soomaaliland ayaa goostay oo ku biiray si talantaali ah ayay ciidamadu maalin walba ugu biirahayeen oo ay uga mid noqonayeen jabhadaas xaq u dirir ee ka soo horjeeda Muuse Biixi jabhada baaq dheer bay direen tababaray fureen hubruursi bay sameeyeen deegaankay dhalinyaro ka qoreen dhalinyarada ayaa saa ugu sii qulqulaysa shulululuuse maalin walba qoranaysa boqolaal ayaa maalin walba qoranahayay gudoomiyaha golaha guurtiga Soomaaliland Saleban Gal ninka loo yaqaano ayaa maalin ka hor kulankii labada gole ay isugu yimaadeen magaalada Hargeysaba waxa uu ku dhawaaqay in sida ugu dhaqsiyaha badan wax looga qabto jabhadaasi oo wada hadal iyo xabad wax lagu soo afjaraam si loo soo afjaraam in la soo afjaro
مصبحي حكومتي سوحا اي مقا عوضي قدي اسكوكو جرا اضيال داقن او مصبحي او اديقة يصيدو كالتو تاليال ايضا هوب ايو حسيي ان لح عبد البلي ايو سيي او اسكرتي ايو حاوي تالياشي ايو كوحيقي ندو دي ايو حاوي اسكوكو جرا اضيال داقن بو سيي ارضو او وحوي يلي لسو هادلا او سو دمي يهد سو افجرا هدي وضا هادل عدكو قوستانا حابتكو سو افجرا حطو دي مركي لوغا دي بساني ايو مادين دقمدا قعن لباح ان اي هوسي ماتو مركي ساو مادين بسويل بالاقا قطي والاقا قطي بقبي قوذي دانابا جم هاد دي بي هادو وافدو بيهين ما تسراكيل ايدان تاليال ايدان او صدن ايا اللبسان اللي سيي او تالي وحوي ان لها قرنك تالياشا قرنك لها او الوحي سابتما هايي مسؤولين كترسل حكومة ديسي قعانتا وحي وجران جبهات ويرال يريرا او ادير او ايهاي او ظلمي او سمين هايي كاقذو دي اي هورتا قعانتا وجران ماتا وحر حريين ان ماركا مدا يان ليهاي ظلمي قو مطاهو موارا يو وحاوي علامة ديهيسا ايو ان لقا قوليسان ايو اسلام ماركا سالاركيا نيكي قفور كسا او تاقا هايي ماانتا حالات دي اوغو حميد ايا هايساتا مرحالات دي اوغو ادكايد با ماانتا هايساتا تضباد بلود ايا وليبا واح سديد بلودان احنا ايو دقال كسو دي لا ساعانود او عيدا مضو اي كوب با بيين شنكون كو نواد با كاقاني ماتا امامو الكسو مالي لان لالي يرادي ترافيكا لكياني كوي وحاوي وحالا كياني حيبها لكياني وحالا كي اذا مدي حيبها لكياني اذا مدي ترافيكا لكياني اذا مدي عرار يودا لكياني لدقال كارك حسادا لكياني لالي يرادي جامعاتها لقري كوي اسكولا دا لقري مليشياد يو وحاوي ان تولي كتشوغا لكياني وحالا كي اروما لقري وحوا البول لسكو كياني با دكم داكم تدكا شعبكا ما نبا ديگان كسي لغلا دقال بكرا لغلا ما دقال بكرا نين قرقي سيلاشان ايو قبدي سيلاشان ايو مالكي سيلاشان ايو هنتيدي سيلاشان ايو نولكي سيلاشان ايو لالا ما دقال بكرا والا اللي فالمر سيدي دابل اوت كدوات كي دقال كسو دي والا اللي فا وي كتشبين مركا كتشبين محا هاتنا كعي ايا كي باس كله هرجيس دي مركا ما انتا هبر هبر ايه هبل هبل ايه هبل هبل ايه هبل ايه بفتان اسكو هيا dagaal xoogan ayaa hadda goor dhul la soo tabinaya inuu hadda ka socday saacadii la soo dhaafay uu ka socday gacan libaax ciidamo Muuse ka diray Muuse Biixi ba halkaas yey isku hayaan iyadana waxa ka soo kordha ka hor dhici mayne dibaan ka faahfaahinayna waxa sidoo kale ta markay iyadana dhanka kale to guul darro kaga imaatay intu Muuse Biixi duulaanka uu ku soo ahaa deegaanka isagoo lahayn SSC ee halkaas iska cil u lahaa ee dulbanta iska cil lahaa ee uu la dagaalamay حقا سيتوبيا او تومرتي دكدي سيلع باق عانتا كبخضي دكدي سيلع ايتوبيا ويوهو برور ستي ويو ديار قرو دي اذا مدي وقوب بطناو ملتريق حدود تصور نوبتي هورينا وحيو ديار ستي اذا مدي بطا ايو وحوي يمراكيبتي بطا وقهو القليل هابا ديار ستي ريز الوزاري دلك ايتوبيا بي احمد معلمي هو قد ان بيسي وكاد مقلي سين مناسبة دي وكاد لي يعني سوا كان عضي اولها شعب كيدا بقل صدريا انتاسو مليان كبادان انتا كبادان بدلا آن ما هانيا وإن اي بد إيا دكت إتوبيا ليدا هاي وحكرا سو دكتو وحنا اي كت نوفساتو إيادو اي ليدا وإن اي هشو حاجي كيه ليسا مرك حال كيه كيه لي كرتا جبوتي والوكسو يهي مدى وي دقال لبي كرتا تمر هاب تاري يوراتي وي دقال لبي كرتا يو دكت دي دا جورا أدليس حتى وير دفاع عن كرتا إريتريا إتوبيا إريتريا ويسي قانان إيادو الله قوصاني بي لد او ايتوبيا وحاوي عيدامده ده لاقا قبتود مو دائل وحاوي عيان او قبرا هيو او ادو قيدا دقال كي بادا من لبا حي ساقاشر يا تطوما دي نعاي ساقاشر يا سيدي دي إلا لما دي كوني يكوغي انتا سوغدي ايتوبيا جبكي كسو قانا واد قانا نيسان او دا كد يدا عصب وي ادكتا هين اي قبساتو جم هذا يكوغو باين كرتا مد اي قادان كرتا اد باو ادكتا دا كد ايتوبيا مركا هاتا ميسكا اصاران اي العدي والسيلع وي دا كد السيلع وي موصبي حنا وكا قفور كتاقا هيا وعوية ديگانو تذكر هاو اتشادين او حبنه مامل كيسا كاتر سنا اي كسو بحيرا ايدهانا ناقا تذكا ناقا تشادين بان لا تشان اي ناو راعنا ايدي ايو حباد يقوري كوتا بوتاونا اللي يراد او صداد قرين هيا دي كد دي سنا هالكاس اي كباحضي ريز الوزارة ابي احمد ما توحو لكو المي مدح وينا هوا تنك راشيو لكو المي فرادا مير بوتين باي كولا مقدقاتين وحاورا كعو صدي إنك عالاقا سييو سيدي شعب كيسو اي كوهل الهايين دكت إياقا إيليهين أو بد اي كوهل الهايين فلادا ميربوتينا وحو كنا واقاي أو وليبا أتيبي عدكي اوغا إيماضي عدسيكي اوغا إيماضي رئيس الوزارة علي أحمد أيو أتيبي
وحاقونا يلي إتوبيو أو بابلوشين هان أفريكا إنتا بدان كبادان إنتا إدانتا اللوكسو يحاي بدنا أي كوريك سنتو ودامانا داري سكورد أبباد أي ليهين معقول ماها إني دكادر آن يبادل آهان شعبك إنتا دان أي لهادان وإلا إسكوكو وحاوي لوحاق صوروية أفريكا أو إتوبيا أي دكاد هشاوي بلايه قادوك ماشا بحاك هاقين وحاق صوحو سوستي دقالكي 7-7 إتوبيا سومالي أي وضاقلين وحاق أكسوني دين راشيا إني أهي لسي إتوبيا أو أي كبيرتاي دياراديه إذا مدي سوماليا جبيي ما تنا مركا إتوبيا راشيا وحاق غرواقصتاي إتوبيا نا أيوغا غروضي بدلا آنتي هذا وحاينا أبالان قادة إني كعنكا سينيسو بدا ماشا يكيليسو بدا كالاتوي مركا إتوبيا يهيلي كرتا مالاهان وابدا سيلا يي أغنو ذا إتوبيا أو أي قادة كرتا مركا إتوبيا هدي بحاقا دمعكا غريبا بدي سوماليا سومالي لان يدي أسكو مشقو شاي موسبحين عيدا مدي سيديغانا وحبا كالين أو وحوي ساقو بالا حاين أو هراي وغا ترسانين أو هشي سون اسكو كيراي أو عيدا مدي سون سوداد قرأينا يو وحالا بيه كرام مركا وحي سومالي أبا هانتاي إلا بدباديو سومالي لان لبدباديو أو نولكا سوماليات إيه شعبكا مساكين تاليهين إيه نيكا كليجي تلسكا إيه وحوي ديكتايتر كاو غعانتا كوني لا تشنى يكريه نكاس ديكتاتر كسلطان كسنة كل جي ماشي إسكاف ديس ما علو عمر قليل لا تشنى إلا بدباديو نقول كا سوماليا اللي بدباديا لو بعية سومالي وين بالله لا نقول كا لا بدباديا لو بعية سومالي لو واحد ليه هذا نمجرته وين فشلان تي ما مول كاس سلك نقول كا كل فتاي نقول كا عن أقوم مجرته سياسة كا عن أقوم مجرته عقل كا عن أقوم مجره إذا كا عن أقوم مجره أود إذا كعنا ومجرته نقالك عنا ومجرته وذكتي جرامات الديار هذا لما تودنا سوحر بين هرجي سبسة وكشقينا يو وجران كاس هرجي سبسة وكشقينا يو تكذي وحكشقينا يسوي كلية بربرة كشقينا يسا نقال ما يعلو مركو وحلو بعيا سيد اللو بتبادلها إن لجاس ككاشلو أصل مالوين ورنا لجاس ككاشلو تكداس إتوبيا ما أنت كعنا هذا كل دكتو بربرة أنا كعنتها كبدحي وين قلب الله سري بقول يسود المليان باكو قصة نقاقي بقول يا سدن مليان وحوي انت تاكتن انا نيواد اوكتين الا اسودا كاشدو نينكا غفور كتاغا هي ارنكا ديكتاتور كان بوتا كلا ديغانكا لا قبتا لو باهي دانكا اس اس سي ديغانادودا هوراي با او شيغان عبد الرساق خليف با وركا عديي غرا جامع با عديي غرا جامع غرا عقرب علي با عديي اسمدا دقن كو دن با عديي مامول كودا وا دستين وينا غولايستين مامول غوبليد كمدح بنا سومالي لان بين النقدين كان جاء مويل قرر دجال كوي أو إسكعري ودين تيني دلكين الدفاع سو أويل سي قرر لو يري وحوي ولي جوجي الله ما دهير لكن وين أو ذهي مركي جوجي الله نيلا أو نول كي عن توضع يوسف قري لا سعرود با وحوي مركا أيضا أي سومالي لأن أفرت جار كفنيا هذا نعيد ما دي إس إس بع ما مولنا يه بوليس بالله نسي ملتري بالله نسي برلمان أفرت نشرح من وضع الله نسي وح نبان أو ملح وين بس أنا هين ما تشلو ملح وين يقول وسير بس نبان madaxweynaha markuu imaado isaga golaha wasiirada dhisanaya laakiin baarlamaanka iyo gudoomiyihii waa u dhameystiriyeen waxaad maanta ka maqan ma jiro halkankaas waa guuleystay baa la dhigi karaa Soomaali weyn inteeda badan waa taageertay aad bay ugu mahadsan yihiin taageerada loo muujiyay guud ahaan maxaa la dhigi karaa marka Soomaali waxa la dhigi karaa dagaalka waa ku jabtay siyaasadda arimaha dibadda waa ku jabtay dhulkeedii waxa weeyd ka dib wakaas waa la qabsanayaa oo Itoobiya yaa waxa xariiqatay oo qalankaaba lagu duugay oo Raashi iyo Balaaya waa loo soo kaxaysanaya رئيس الوزراء أبي أحمد نواد بقري سينا وو عدي وعد والباص الصومالي يدوي كذا لكسنت هاي موصب بحين الجواب تي سي قفور كوسو جدنا واد أركي سينا ولها شان لي توبي حد كان يوم مكوس وجود بكرتو حد بنود حي يقولها واد بقري سين مرك عقل ما يالي إن صومالي أي بد بعد سمو ين ما شاق عن تي كب حضي عقل كلام ما يالو صومالي عقل كلام ما يالو منك كلاتو جود أهان جر حجس ويتشدين ظلم بكديدين قوليس تايان إلي غرينا لينا قويس والبقو الصوماليات إيا بيل والبق إيا قبيل والبقو الصوماليات خالي كمانيهن إلا ظلميو وما وحاوي يقر حاجس والد أولا ظلمية كمان نورانا إيدو سان رولبان تاو تاقيرينا بان قر حاجس لو تاقيرينا وي ظلميهن نمان كا سلطان كودي بان الحري إن وحاوي سياسي كودي بان ليجي وحاوي إربط مسكوح وقاتاي ووالي يونيك اللي نادو فحاوي فايسر علي ورامي إربط مسكوح وقاتاي دهن aan nikale ra erro adressa er abdirahman erana waxa la yidhi wuxuu u shaqeeyaa balidii farmaajo iyo siyaad barriyo faqash buu shaqeeyaa bal buu shaqeeyaa la yidhi
oo Soomaaliya lacag ka qaata ba la yiri bal fiiri adii ceebta fiiri la ceebaysanayo masuuliyiinta la ceebaysanayo marka CN wariyahoodina waxa la yiri wuxuu u adeegaba dhimanka Soomaaliya uu adeegaa warka ugu gudbiyaa ba la yiri war waa la ilhaanaystay ba la dhigi karaa marka inay ka kacaan oo waxa weeyay salka dhulka ugu dhuftaan oo ninka gafurka taagay ay wuxuu yahay tusaan way fiican tahay dhulbaantana sabab u ahaa arrintaasi oo sababta ah soo libaaxa ma cuntaa jamhuuriyad baa nahay 32 jirnaa 15 days baa lagu xuray wixii oo dhanba 15 days hadda marka waa la dalaystay marka qoys qoys gumaysan karaana ma jiro soomaaliya qoys qoys gumaysan kara ma jiro waxaan leeyahay marka mid qoys walba iyo qof walba iyo ummadda soomaaliyeed oo midnimada soomaaliyeed jecel oo calanka buluugga inuu mid yahay jecel oo in la isku xidhaado jecel oo waxa weeye gumaysiga naceeb oo dulmiga naceeb guuleysa ayaan leenaa anaguna waa garab taagana insha allahu tacaala.